بحثی پرسر و صدای اطراف یک خانه در خوجند به پایان رسید. طرفهای بحث هرچند خشت و تبارند، یکی از تاجیکستان و دیگری از اسرائیل است. اخیراً معلوم شد که خانه در ماه ایون برای زندگی یلن گرینبرگ در آن خالی کرده شد. مسئولان خدمات اجرای قرارهای دادگاهی در ولایت سوخ گفتند خانه را به صاحب اصلیش برگردانیده‌اند. асбоби ки вай занак чанд бор муроҷиат кард, мо ба вай имконият додем ки рафт дига манзили истиқомати ба иҷора гир ё ба хонаи хеш додад, худат ихтиёран ҳамин хоната холӣ кун гуфта мо чанд маротиба ба вай муҳлат додем. вақте ки вай ҳамин муҳлати мо қарор кард ки мо иҷро накард, баъд аз тарафи иҷрочиёни хадамоти иҷро дар шаҳри Хуҷанд рафта санади судӣ пурра ба иҷро расонида шуд. مقدس شمس‌الدینова که در این منزل واقع در محله 34 شهر خوجند 25 سال زندگی کرد میگوید تنها برای ثبت نشدن صاحب ملکیش خانه خریده‌اش را از دست داد. معامله به زمان جنگ داخلی تاجیکستان برمیگردد. آن وقت صاحب منزل ترک کشور کرده خانه را در عوض $1000 به خانواده شمس‌الدینова سپرد. ولی دادن حجت‌های خانه را به بعد گذاشته و به اسرائیل رفته دیگر برنگشته است. доанда таку расписка нагирифтаги сони вай одам гуфте ки документ кани пурсидаги мо дарам вай одам гуфте ки ҳамон Гринберг Аркадий гуфте ки кофтаги гуфт ки занам Израил ба грон барафтаги ба қатиш ман ҳамон Израил баравам ба шумо мефирсонам почтакати мефирсонам ха баъд ин одам рафтан مادرم خب پول دادن خونه کلیت دست مادرم رو دادم. مقدس افزود 8 سال انتظار شد ولی سندها نآمدند و او سال 2003 از اداره های شهر برای خانه شناسنامه فنی گرفت. بعد از وفات ارکادی گرینبرگ دخترش یلنا گرینبرگ سال 2016 برای پس گرفتن خانه همچون میراث پدر به دادگاه خوجند مراجعت نمود. وکیلان او در دادگاه اثبات کردند که منزل خرید و فروش نشده است. موافقی سناتوی سودی اعتبار قانونی پیدا کرده شده شمس‌الدین مقدس از اول همچون ساکن موقتی به همین حجره بحثی وارد گشته تا این دم نمیخواهد که این خانه رو خالی کند. 4 سال آخر مقامات دادگاهی خالی کردن خانه را طلب داشتند. بعد آنکه شوهر شمس‌الدینова در نزد دادگاه عالی قصد خودکشی کرد، اجرای امر دادگاه به تأخیر افتاد. ما و حجت اجرا وارد گردگی و قوه قانونی گرفتگی وقتی که سند سودی قبول می‌گردد و قوه قانونی یگان کس حقوقی نادرست گفتن ندارد. برای ما سند سودی از طرف اجراچیان خدمات اجرا در شهر خوجند اجرا کردن، یعنی که خودشان مساعدت کرد و از ما به طلبات قانونی فهماندیم. بحث و دعواها سر خانه و صاحب ملکی در تاجیکستان میراث جنگ داخلی سال 1992 تا 1997 است. به علت جنگ صدها نفر به کشورهای دیگر کوچیده یا پناهنده شدند و مسکن آنها را دیگران گرفتند. برخی از آنها سالهای بعد توانستند خانه‌های خود را پس گیرند، اما شمار آنها نیز کم نیست که گرفتاری بحث‌های درازی دادگاهی شدند. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند.